ساختمان ورزشگاه مرکزی ناحیه خاولین چند سال قبل شروع شده با علتهای مختلف کارهای بنیادکاری قطع شده ورزشگاه یک حال خراب داشت. بعد واخوری رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی 3 نوامبر سال 2023 با اهل جماعتچگی فوتبال تاجیک کارهای ساختمانی در اینجا دیگرباره جریان گرفتند و امروز از جانب مقامات محلی حکومت دولتی ناحیه خاولین این ورزشگاه به تدریج آباد می شود. این زمان ما در ورزشگاه مرکزی ناحیه خاولین میدان خانگی دسته مونگ قرار داریم و اینجا با گفته مسئولین این زمان با نظر داشت آنه که اقلیم ناحیه خاولین سرتر است هنوز کارهای سازندگی بنیادکاری کارهای قمپاشی در چمنزار ورزشگاه آماده نشدن و البته باز هم با وعده دستاندرکاران این ورزشگاه تا آغاز موسم پورا آماده می شود. اما یک نکته دیگر را باید بگویم که این ورزشگاه جای دستوروشویی و اتاق لباسکشی ندارد. البته مشکل تر است برای فعالیت چنین یک ورزشگاه، اما به هر صورت باز هم مسئولین وعده میکنند که از جانب مقامات محلی حکومت دولتی ناحیه خاولین این کمبودی ها برطرف میشوند، یعنی این اتاق ها البته بنیاد میشوند. خوب فکر میکنم که روشنایی افکار ها هم باید تقویت یابند و البته یک نمولوهایی که موسمی است این هم باید البته تقویت یابد. خوب چمنزار میدان هم البته خیلی کارکرد را میخواهد چون که هنوز که قم نپاشیدن معلوم نیست که در کدام صفت قرار دارد. این حال ما در ورزشگاه مرکزی ناحیه قرار داریم. ورزشگاه مرکزی ناحیه در سال روان یعنی در سال 2024 با دستگیری محترم رئیس ناحیه زیاده از 100,000 سومون یعنی که ورزشگاه مرکزی تعمیر گردید و باز در سال 2025 در نقشه است که باز اون کمبودی هایی که در ورزشگاه مرکزی قرار دارد باعثی برطرف کرده شود. شد کی من همین چمنزار میدان قمپاشی می شود، کی همین ورزشگاه با موسم نو آماده می شود؟ شما باوری دارید که پورا آماده میکنید ورزشگاه را؟ بله درست قید نمودید. مجمع ورزشی ناحیه که با هیئت کارمندان خود در روزهای نزدیک با باوری کامل گفتم میتونم که ورزشگاه مرکزی رو برای برگزاری مسابقه‌های فوتبال آماده می‌نمایند. البته مسئله اساسی اینجا عدم اتاق‌های لباس عوض کنی و دیگر اتاق‌ها میباشند. دستگیری محترم رئیس ناحیه این مشکلات هم برطرف می‌گردند. و گفته دلشاد شرف تقویت دادن نورافکن‌ها و نصب نمولوها نیز در فهرست کارهای نقشه‌ای وارد میباشند. سال 2024 همه اون روشنایی نمایی‌های ورزشگاه مرکزی با پرگی تعمیر گردیدند و اون لوحه‌ای که شما گفتید موسمی است، بنابر سبب وقتی سرما ما نصب کردن نمیتوانیم و در روزهای نزدیک این هم باشد حل خود را می‌یابد. دسته در چه حال است؟ دسته به نام مونگ در ناحیه خاولین قرار دارد. در حقیقت دسته ما دسته جوان است. در لیگ دیمی مملکت بازی میکند. این حال باشد دسته در حالت خوب قرار دارد. با باوری کامل گفتم میتونم که سال 2025
дастаи ки ноҳияи ховалинг дар мусобиқаҳои ҷумҳурӣ ва прагӣ иштирок менамоянд. ин нуктаро бояд зикр кунем ки варзишгоҳи мазкур ҳамчун муассисаи давлатӣ дар назди мақомоти маҳаллии ҳокимияти давлатӣ фаъолият намуда аз навсозии онро мақомоти маҳаллӣ пурра ба уҳда дорад ва умед аст ки тамоми камбудиҳои ҷойдошта ояндаҳои наздик ин ҷо бартараф мешаванд. соли 2021 дар ифтитоҳи ин варзишгоҳ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ширкат карданд. ин варзишгоҳ дорои 6000 ҷойи нишаст буда яке аз варзишгоҳҳои замонавӣ дар ҷумҳурӣ маҳсуб меёбад. ҳоли ҳозир дохили варзишгоҳ меравем ва мебинем ки кадом шароит дар ин ҷо муҳайё аст ва оё ин варзишгоҳ барои қабули бозиҳо дар ин мавсим омода ҳаст ё на. варзишгоҳи марказии ноҳияи Балҷувон ки навбунёд аст дар дили кӯҳҳои баланди атрофи маркази ноҳия дар як мавзеи хеле хушбоду ҳаво бунёд ёфтааст. майдони варзишгоҳ ки чаманзори табиӣ дорад дар ҳоли бад нест. ҷойи нишасти мухлисон низ. утоқҳои либосивазкунӣ ва утоқи доварон ҳам шароити хуб доранд. вазъияти варзишгоҳи мо айни ҳол қарор дорем, мебинем чӣ қадар варзишгоҳи беҳтарин аст ки савзаи чӣ бигем табиӣ худаш аст. имрӯз утоқҳои корӣ барои роҳбаро, барои мураббиён, барои иштирокчиёни дастҳое ки аз дигар шаҳру ноҳиё меянд, ҳама шароит муҳайё шудагӣ аст. ба гуфти Аҳрор Гулмаҳмадзода, бозиҳои дастаи балеҷавони ноҳия усулан шомгоҳон баргузор мешаванд, зеро рӯшноии варзишгоҳ чунин имконро медиҳад. футболои мо доим аз нимаи рӯз бегоҳ мегзарад то соатҳои 8-9 шаба бозӣ мекунанд. рӯшноӣ ҳаст ба шароити беҳтарин. аммо бо гумони ғолиб бояд ин нурафканҳо тақвият дода шаванд ва албатта намо лавҳа дар варзишгоҳ насб шавад. мо дар оянда нақша дорем ки таблоро насб кунем. ин сабзаро чӣ гуна обпошиву обёрӣ мекунем? аз ду тарафи варзишгоҳ нуқтаи обкашӣ аст ки мо ҳаракат мекунем ки ҳам сабзаи ҳами хуш нашида ҳамиро обша сероб кунему об тема ки ҳами барои мардум хизмат кунад. дастаи балеҷавон бошад аз ҷониби мақомоти маҳаллии ҳокимияти давлатии ноҳия дастгирӣ ёфта бо бозӣ дар лигаи дуюм иктифо карданӣ нест. хуб, дастара аз ҷониби мақомоти маҳаллии ҳокимияти давлатии ноҳияи Балҷувон чӣ дастгирӣ меёбад? Балеҷавон манзури ман. даста аз ҷониби бахши кор бо ҷавонон ва варзиши ноҳияи Балҷувон таъсис дода шудааст ки имрӯз мақомоти маҳаллии ҳокимияти давлатии ноҳияи Балҷувон бевосита дастгирии худро мерасонад. мо ҳаракат мекунем ки дастаи ноҳияи балеҷавони ноҳияи Балҷувонро ба лигаи якум ё лигаи олӣ барорем.
البته این رو ورزشگاه گفتن مشکل است، اگرچه به گفته دیرکتوری ورزشگاه در قیاس با سالهای قبلی اینجا یک قطار کارها به انجام رسانیده شده است. این سالهای 1990 اول تشکیلیابیش بود و وقتی در این سرسامونیا این برباد رفت همه بلنگور گشتن. سال 2023 تعمیر کپیتالی گذرانده شد که از حسابی بنابر سببی که جای نشست برای تماشابینان کم بود، طرف شرقی همین ورزشگاه جای نشست نداشت. بنابر همین سبب با کمک دستگیری شخصان سخاوتپیشه و حکومت مقامات اجرایی حکومت دولتی ناحیه کمک رسانیده حاضر تا امروز 3700 جای نشست موجود است در اینجا که در همین مبلغی برای خرید سمنت مسئله ساختمانی شغل و سنگ و شغل و سمنت از طرف صاحبکاران یا شخصان سخاوتپیشه زیاده از 450,000 سومانی، از طرف مقامات اجرایی حکومت دولتی بنابر سببی تعمیر و بینای همین ورزشگاه گرد دیوالای گرد اطراف همین رنگ برق نمودن تعمیر کردن زیاده از 120,000 سومانی. سال 2023 جدا گردیده ورزشگاه آماده شد. سال 2024 باشد برای تعمیر و نصب جایهای نشست از جانب مقامات محلی حکومت دولتی ناحیه تیمور ملیک بیشتر از 50,000 سومانی دیگر جدا کرده شد. برای که چرابینای عمومی ناحیه که مثلا به مانند عید نوروز، روز استقلال دولتی جمهوری تاجیکستان که در همین ورزشگاه میگذرد، بنابر همین سبب برای تامین نمودن میز و کرسی برای نشست زیاده از 55,000 سومانی مقامات اجرایی حکومت دولتی مبلغ جدا کرده میز و کرسی تامین نمودند. بینای حمام باشد ناتمام و اتاقهای لباس عوضکنی تعمیر طلبند. لیکن در برابر این با نورساگی من در چیز که برای دو اتاقی که برای عوض نمودن سر لباس ورزشگران یا که برای شستشوی ورزشگران حمام چخل میگیم همون ساختمانشون تمام است. دو اتاقی کاری که همون سر لباس عوض میکردگی تعمیر طلب میباشند. دیگر یگان پرابلم نداره. مسئولین میگویند چمنزار میدان را به طریق حشر آباد کرده و آن را در حالت خوب نگه میدارند. ما ایرا با قوای همین چخل میگن حشر چیم زده آورده معامله کردگیم در حالت خوب میباشد. کی کارهای قمپاشی را آغاز میکنین؟ قمپاشی یک ما نیت داریم که با مسئولیت مقامات اجرایی حکومت دولتی ناحیه با автогрейдер یک تخت هموار کنیم و در روزهای نزدیک این کار انجام می‌یابد. نباشد دسته سرخاب در کجا مشق‌های خود برگزار میکنن؟ اگر مشقشون هم اینجا ما در همین ناحیه‌مون دو تا میدان چی داریم، میدان فوتبال، یک تا در باغ مرکزی، باغ استراحتی فراغتی با برنامه بابانوس خدایزاده، اساسا اونجا در سابقه‌شون میگذارن. لیکن مکتب‌های ورزشی که ما در حدود ناحیه داریم مشغولیت‌های فوتبالشون در همین میدانچه میگذارونن. تمریناشون در اینجا. نورافکن‌ها خیلی کمن، فکر میکنم که بسنده نیستن اینها. درست، ما با هم مسئله قطعی ما یک برای بنابر سببی که در وقتی شام مثال در وقتی تاریکی گذراندن چورابینیو همین روشن نمایی همین میدان با طلبات حاضر جوابگو نیست. بنابر همین سبب ما مراجعت کردگیم در نقشه هست. نصب تابلو در نقشه نیست؟ در نقشه همش هست. میگن همه چی اویسته اویسته.
برای به طلبات معاصر جوابگو کردن این ورزشگاه خیلی کارها را باید اینجا انجام داد تا این ورزشگاه که میدان خانگی دسته سرخاب می باشد جوابگو به معیارها باشد. این ورزشگاه نیز همچون مؤسسه دولتی فعالیت میکند و آن باید با مبلغ‌های محلی آباد شود. البته در نواحی کوهستان مشکلات دیگری مربوط به زندگی و روزگار مردم کم نیست که حل آن به دوش مقامات محلی است. اما نباید فراموش کرد که ورزش به ویژه فوتبال سمتی است که جوانان را در روحیه سالمی، خودشناسی و وطنپروری تربیت میکند. زیاده از این محض تاجیکستان و پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی تشبسکاری اعلان گشتن روز 25 می همچون روز جهانی فوتبال می باشند که ما باید در تمام رکن و پهلوهای فوتبالی از جمله بنیاد ورزشگاه‌ها پیشاهنگ و نمونه باشیم.